إننا نسوق نبي دب كيراي هبين كيان نسوق ويني إنكروا وكان عاي إن تدي ما تنا إلهي إنه حريستو إن تدا وعن تنا إلهي وبوه هذا الكو وحوي موضوع وحيستا دب فربنا بقول كشرته لكن تعاون كوه هذا إنه وحوي واتي عاصمتا قبل كا نقول إنكروا وكان عاي هذا الكو هنا كوبنا وهنا يرا وحنا على قدرته مركب كوان يا مركب لواد يا مركب سدحات به شيخي هل كان كهاد لي أي هذا الكلمي نبت كل يد واحد تهاي يو نرش واحد تهاي قرأت كنا وربحين دير ببحيي أنا وانا كل يران ماي هو حوي نبض واحد تهاي ونكرناهنا قروا عاصمة دي بطلان ويا أبو وضع سوماليات عاصمة دي ذي كم تهاي واحد هل كان كسر قاعدينا way ismaqal iyo kala dambeyn dadkuna markay ismaqlaan way kala dambeeyaan umaduna waxba u garata wixii marka ay soo gudbistaan waa loo garta ciyaar kuma imaan gobolada kale kama fiicnayn kama wanaagsanayn garow weyn u garanayna laakiin kala dambeynta iyo nabadgelyada iyo ixtiraamka dadka reer garow ay umada kale u hayaan bay ku timi in la isla qaato in ay noqoto madaxii gobolada تاور تيرا دوغا تام بلو باي واري دي كم وقتا ان حنف طير سو كورداي انو ماركا انو هبين سدحاد نيمي وانو دون ان سوبي خيرا انو نقونو ايا هبين نيمدي وخدعه سومالدو نو waxay taa raq waa ku rageedi hadii aanu shirneyna waxaan u aragnay ama ay tahay inaan hawsha anagu aanu leena maalinba waxa weey awr ba dhaamiya hadii hadal meesha aynu joogno ay wax ka dhacaan أنت هذا شوكتا بين مسؤوليات سارانتا من كلو بنانك شوكا ما صارنا هبل الله دون الله ما أنت اللي شوكتا وتحرك جارين هبين كا أنا جاي من جارين دو سوي إني واحد نقانا وحوي مركو ديب كده عينا سوالو حتى ودي أب كدوي وحوي يا أرداع عيسى محمود أما قويس كبلارن عيسى محمود وحوي يا حكومة حواجي راي نحمري سياسة داها وحوي سبيح مركو دي كنبي si wanaagsan oo gubanimo leh oo sharaf leh oo qiimo badan ila ragii odayaasha ahaa ee wax tabanay ee siyaasadda ayuu ku hadlay ayaad waxa weeye noo maqasheen aan hadii aan go'aan kala qaadanayna waad noo sheegteen waxa meesha ku jirana waxaynala noqotay inaanu darafkii kala aragno anagu markaanu qardho aadayna wax kale uma aanan aadin inaanu arrinkan aanu gacanta ku dhigno oo anagu aanu leenahay إن قال هي مجد إذا أنا دوا فردنا على مجد إذا أنا مرتين ما هي مجد وحوي أن مدحوني وأو تغني أن سووا لي بسفر أنا قرنا هبي هو رو تغني أن وحيل الدور على قرو أنا وهذا هو يارك بعمر هايو أن كم تيجا يو قفل وسيط الدور هاولو لكن دنتها يو حاجة أنا ويش أو تغني مريكة إذا أها in aanu turkayo wixii dhaxdiisa ku jira aanu mucaasha qabanno madaxweynuhu shakhsi kamida waxa weeye kursiga ku fadhiyay dadkii uu ka mid yahay taladana ma diidi karo wixii aad noo dirteen sida garaad ku sheegay golaha deegaanka iyo dowladaha hoose markii horeba konsens lagama qabino arrin wuxuu ahaa dadku ay doonayeen laakiin arrinka ee January iyo xaaladaha ka dambeeya madaxweynuhu waxaanu isla soo qaadanay idinkuna hadda aad miidiyaha u soo fadhiisateen waa doonaysaa inaad dal iyo dibad gaarsiisaan anaa aanu jawaab ogol ah in tala la isugu yimaado taasna waa qaatay mana dhaafi karo waxa weeye talada waa wadaleenahay annagu haddaanu nahay gobolada Soomaaliya sanaag dhaqanka ka soo jeedana xaajada annaga la wareegnay annagoo kaga wakiila salaadiintii inta dhammaan gudaha waxa weeye rag badan baan ismaqalno dhaqanka waa kamid ah waxa weeye hawshaas waa isla qaadanay marka golaha deegaanku inaga dhamaado waxaynu u gudbaynaa taladii labaad oo in waxa weeye nolosheena iyo deegaankeena dadkeena in ku badbaadin lahayn nin ka dheer iyo nin ka boodi karaana ma jiro madaxweynuhuna waa la qaatay gudigana waxa weeye dadheer baha maqleen idinkana waxa la idinka doonayaa in waxa weeye aw warkaasi demiriyana waa laga dhageysanayaa wax dambo qeyra iyo wax dambo buuqa
يوحنا مودي باتا عينا دين رجع سياسيين تها سياسي الدنيا كرسيكنا كفر استعنا حد يربى هاي مغلين إذا كنا جارسية هوسها أننا قالوا وريقني أننا جعان تي هذا كشرتا هوسها سمر كده ما تقول هاد ديجان كو لكن كانوا شوية رينا وحوي يتلاجود أو وحوي يتلقى أي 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 اللي هو كتبيه جودهان وربط لنا بل هو كتبيه وحوي ينين كار وحوي يلانا يا ينين وحوي كار وحوي دون يا ينين ما أنا قوان كريم بدنا بتشوف نكيس سوي سوارة حوي إيش يلا حوي إيش يلا مديد على كتوي كعمرنا بقبان هدي مركي ولا كلا عمرين شري هذا لا كلا عمرن مايو لا كلا عمرن مايو وين بتجلي هذا آه hawshaasna anaga la wareegney dhaqankayagay u taala nin walba sida ku seexo nin walba sida ku cab nin walba sida ogow cidi ka hortimaada waa cid dalkan iyo dadkan burburinaysa tusaas ma aha waxa weeye anaga cid naga sare samiyad garanaysa laakiin marka meelaha la joogo la saxmanayo waxa la yeeday warbudnaan dhaqan bay ku seexay ku dhisan tahay wareer iyo dhaqanka yaqaanay أنا تيوم أنا كوسو بيرنا سواء حضرة ثيما بس لورنا كمان أن فوقي إنه تدش تدش بنا كي دالين ولا بدي أنا كعش قيرين هذا أنا وحنا دلنا ومر هذا إنه سجوني حال حال شوي كسي دورا وخد ونانية هذا العاد يجو أنا أبغى بين صوي معنا نيكي وحوي كهري ما دنا ميل بنا كسو وتشين سنة تام سلق على كرنا وحوي وحنو ملاينا يا وحالي أول كهري يا أورك دم بهوجان كأول حيبة لي أنا هوجان كبار وحنو يدين بالله قاضي إنه ونعاو كوكنا تجينا يدو كنا عند بتجلي دي الأنسة وحوي واحد ما توت دم باين الدين أنا لو حاو حوي نلاقي غنا أو شو اسمك هاي دم ما تو أنت أنو سويا إنه إنه دحضا دينه أو كتهش إنه ويحي غير كوكوريو يدو الأسكور عسني هلا وجد بو نكي كوري ما دنا أما كرسي أكو فدي أما كرسي قدام بها فردي أما كده حافردي تعمر الوقت صار سنة ونص رحنا من سلو مين أذكر هذا قسم مجد تم ذبح منه هنا وحلا يروح نقد جديد ونقد جوري جميل مجد نقف البانو أنا وحوي وحنا عطايا نقف البوح من يراد قف البوح من يراد أنا عطايا وحوي ضد طلب اللي هي أنا هذا وحنا مسنا قوة سياسية تاعي دي مذبح منها اللي شو جي ساعات خير إني فهمية ويا حاجة وحنا كسر أرجلي يوحنا سياسيين تاع حسن شريو أنا وصاحبنا ومعنا كي هو هيا نقار صور يا سند ما بكر فوق لا ما بكر فوق حوقا دتك وحوي همير ما كنا احتلال هذا إن شاء الله والله صور إيمانا يا وحوي دحض على سوى إيمانا يا هلا راح نكفر يا سند إن تلب جود بلو جود بيا تلب جود أوين بلو جود بيا ترى وصلق هذا نسوما هذه ياد بني دي سلاني جود يقول هم مغلين وحوي هوش عدي كورت ما دوا عد أنا كنا رد قالتين ولما أنا قاعد سيفتي هذا وقروش سكيل علي سكيل علي ولما مرك الله سحمر يلو حضورين ستين وربود لأن ما كانوا بحانت مرك اللي سمر وعي ولما سبيش اللي محمود سلام سمر وعي لما كانوا بحانت بقى وحوي أركا كهيلي وحوي اللي سيبت ترى بس أسمع ولما واحد قلت له تضيع تما كانوا بحانت حلا ما نظم يشمر ما بالله مرة واحد ورونا ورتوا حسمت لين بحانت كلا عدانا